کشمیر ویدر کس بارس میں آو اخ نو اپڈیٹ اخ لیٹسٹ اپڈیٹ آو کشمیر ویدر کس بارس میں یہ ویڈیو چھو تہ خاطر واریا زیاد امپارٹینٹ مہربانی کرت یہ ویڈیو وزو اینڈس تام بی یوتا پاسبل گیسد یہ ویڈیو کرزو زیاد کھوتا شیئر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امید کشیر سری بھائی بین آسن ٹھیک دوستو کشمیر ویدر کس بارس میں آو اخ لیٹسٹ اپڈیٹ بٹ اپڈیٹ بوزن برو چھس مو ویس تہ اخ لکٹ ریکویسٹ کرا اگر تھی میانے چینل پہ نئے چھو مہربانی کرت بھائی سن چینل تھو سبسکرائب کرت کیاز کہ یہ چینل پہ چھس بہ جمعہ اینڈ کشمیرک ساری اپڈیٹس انا دوستو اس اپڈیٹ آو یا آو وین جسٹ ناو کشمیر ویدر کس بارس میں تہ آو پائے کہ رات پہ گو کشمیر ویدر واریا زیادہ خراب مطلب آج دہا چھوا کشمیر ویدر واریا زیادہ خراب آج چھوا لگ بھگ پور کشمیر میں سرسی رود سار وین جائن پہ آج کشمیر میں رود مگر شین چھن کھت امکان دوستو کہیں یتس ونمو بہ تہ کہ یم تہ بالائی علاقن پہ روزہ چھ امن چھ اخ الرٹ میسج کرنا کہ بالائی علاقن پہ ہک شین پہ آج دہس تو بی صبحس دوستو مہربانی کرت یہ ویڈیو کرتو زیاد کھوتا شیئر اتی واجی میسج تمن تہ یم بالائی علاقن پہ روزہ آسن اگر اس جنرلچ کت کرو آج یو چھوا کشمیر ویدر خراب دوستو صبح پہ کشمیر ویدر آج صبح پہ واریا زیادہ ٹھیک تہذ کیا راج آپ بارس بات تھی ونزو پنی رائے کمنٹ باکس میں ضرور بیتھو پنس بھائی سن چینل تھی سبسکرائب کرت اللہ حافظ ٹیک کیئر بائے بائے